جیڑھی اساں کراسنگ کریندے پئے ہیں، لیکن ہے خطرناک۔ روڈ تے ایں سائیڈ وداں، لیکن پرلی سائیڈ توں ونڄݨا ہے۔ ہݨ اے اچاڑی چڑھدے پئے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سیکرٹ منڈا۔ سب توں پہلے میں تہاکوں نقصان والی چیز ݙکھاواں۔ نقصان والی چیز پہلی اے ہے، شوز کیا ہو ڳیا ہے؟ ترٹ ڳئے۔ سرائیکی، اپݨے سرائیکی لفظ۔ او کھیڑی میݙی ترٹ ڳئی ہے، ٹھیک ہے، روانہ تھیندا پیاں دنیا پور شہر توں۔ کیا کرݨ ویندا پیاں، کس وجہ توں ویندا پیاں، او تہاکوں میں اڳاں ڄلدے ݙسینا، لیکن میکوں دنیا پور شہر وچ کم ہے۔ سب توں پہلے کھیڑی دے کیا کریساں، سلائی کریساں یا کوکے لواوݨ، اور اوندے بعد اڳاں توں ول جیڑھا ہوسی، ہا، اوندے بعد کیا ہے، سب توں اے کم کرا تے ول ویساں کݙے، مساتاں دے گھر۔ مساتاں دے گھر کیوں ویساں؟ ات ڳالھوں ویساں، ویسے ملݨ ویساں، اور کجھ ہی کائنی۔ تے ول تھوڑا جیہا ٻیا کم ہے، او تہاکوں ݙکھیساں۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے میݙی تہاݙے کول گزارش ہے کہ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو۔ ولا کرنا اڄ مزیدار ویڈیو دے نال۔ شکریہ۔ روانہ تھیندے دوران میرے کوں محسوس تھئے کہ اڳلے ٹائر تے جیڑھا ہے نا، اے ݙیکھو، کافی ساری ہوا گھٹ ہے۔ اے کوئی سامان ہے جیڑھا ہے تے میں اپݨے مساتاں دے گھر ݙیوݨ۔ ہݨ آپاں تھیندے پئے ہیں روانہ۔ پہلی کک ماروں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یس ہو ڳئے۔ جیویں اے موبائلاں دے LCD گھنݨے ہن، کلی دے رول گھنݨے ہن، کیونکہ میݙی دکان تے مکے پئے۔ لیکن افسوس، ہک موبائل دی LCD نہیں ملی۔ سو الحمدللہ دنیا پور سٹی دا جیڑھا کمپلیٹ کم ہے، او بالکل کر گھدے۔ مثلاً شہر دے وچ میݙا ہک کم موبائلاں دا، او دا موبائل شوبائل گھن گھدے۔ ہݨ روانہ تھیندے پئے ہیں کݙے توں، مساتاں کوں ملدے ہیں، کجھ دیر گپ شپ لینے ہیں، ول روانہ تھیندے ہیں گھر توں۔ تہاکوں دنیا پور the gate ݙکھاواں تے کجھ فاصلے دی دوری پر ہے۔ سامݨے دنیا پور the gate ہے، اتھوں کن آؤٹ آپاں تھیندے پئے، لیکن میں بائیں طرف مڑساں ایں سائیڈ توں۔ لیکن ٹائم ہووے تاں میں ݙکھاواں، لیکن کہ میکوں ٻہوں جلدی ہے، ہݨ ایں سائیڈ مڑدا پیا۔ اے ہے منشی خان ہوٹل، تساں ایکوں ڄاݨدے ہوسو، ٻہوں ہی مشہور ہوٹل ہے سٹی دنیا پور دے وچ۔ بھائی ولید بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ذرا دا مار، اور ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ولید عدیل۔ کولر پکھا، ٹھنڈی ٹھنڈی ہوا، مزہ آندا ہے۔ پیور بوتل پیوݨی ݙیو تے ست بسم اللہ، نہ تاں میں پیندا پیاں۔ او وی پیوݨی ست بسم اللہ، نہ تاں میں تاں پیندا پیاں۔ ٹھنڈی ٹھنڈی میں تریہہ لڳ پئی۔ ݙیکھو، اے میݙا مسات نا موبائل دے آپریشن کیتی ٻیٹھے وے۔ اے ݙیکھو، اے تلے موبائل پائن۔ اے تہاݙا حال چال ٹھیک ہے یوٹیوب والے؟ ہݨ آپاں دنیا پور کوں کیا کریندے پئے ہیں؟ دنیا پور کوں کریندے پئے بائے بائے۔ ہݨ ویندے پئے ہیں اپݨے وطناں دو۔ پتہ تاں ویسے میں اپݨے وطناں تے، لیکن اپݨے گھر دو۔ جیڑھا اساں کراسنگ کریندے پئے ہیں، لیکن ہے خطرناک۔ روڈ تے ایں سائیڈ وداں، لیکن پرلی سائیڈ توں ونڄݨا ہے۔ ہݨ اے اچاڑی چڑھدے پئے ہیں۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہے دنیا پور دا پورا مناظر نظر آندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جاݨ ݙے، جاݨ ݙے، جاݨ ݙے، موڑے، موڑے، اڳے بائیک ہے، پر روک ݙے۔ نیچے جاݨ ݙے، نیچے جاݨ ݙے، جاݨ ݙے، نیچے، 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 جاݨ ݙے، جاݨ ݙے، جاݨ ݙے۔ ہولے کر ݙے، ہولے کر ݙے۔ ہاں، ویری گڈ۔ آ ڳئے۔ ویور، الحمدللہ، ٻہوں تیز سپیڈ نال گݙی بھڄیندے بھڄیندے پہنچ آئے اپݨے گھر دو۔ ہݨ اے کجھ نے، ٹھیک ہے، اے ویسے ہݨ کہ ساݙی جیڑھی اصل کیا آہدن ڄٹاں دی زندگی ہے، ایہا ہے، ایویں سمجھو، ٹھیک ہے۔ ہݨ میں پہ اڄ ہے پاݨی the time table, جیکوں اساں سرائیکی تے آہدے ہیں، اڄ پاݨی دا وارا ہے، پاݨی لاوݨے۔ تے ٹائم 2 وڄے 27 منٹ تے پاݨی دا وارا ہے، تے 2 وڄے 14 منٹ تھی چکے۔ موٹر سائیکل سامݨے ٻاہروں کھڑی ہے، تے آپاں ہݨ ویندے پئے ایکوں حالی ٻاہر رکھنے چا، ایکوں حالی کلوز کرنے چا کہ دکاناں میں ݙوہیں کلوز کر ݙتے میں، کلوز سمجھو آف، آف نہ سی تے سمجھو بند، بند ہی نہ سی تے چلو سارا نظام۔ لو جی، تہاکوں اتھاں کنے ٻئی نویں طریقہ کار ݙساں۔ ہک رکھو اتھاں سکون دا کم، ڄٹاں دی چیز۔ تے ایں سائیڈ تے نکال کے نہیں ویندا پیا، ٹھیک ہے، او بیک پرلی سائیڈ ویندا پیا، پاݨی رہ تاں میں کہ بہانے ماتے کڈھے ٹکے بݨا کے نا تسلی تھی ویسی۔ ݙٹھے وی تک دستی کم تھیا پیا۔ ایں سائیڈ ݙٹھے وے پھٹی دستری تھی پئی، میکوں اتھاں ٹکا ٻدھݨا پوسی، بند ہو جا۔ اے پھٹی ݙیوݨی پوسی، ول کم سدھا تھیا ویسی۔ ہݨ ویور میں تاں پاݨی شاݨی لا لو تے ول ملاں، نہ تاں وچ شارٹ کٹ تہاکوں ملدا رہساں۔ لڳدا تاں میکوں امید فل ہے۔ میں حالی اے بݨا گھناں، ٹھیک ہے۔ ایکوں بند کر گھناں، اے پھٹی اتھاں رکھ گھناں۔ اے ویسے بند ہے، اے ذری ترچھی تھی پئی ہے۔ ویور اے ٹرن تھی ڳئے، لیکن میݙے کیتے ہک آسانی تھئی ہے۔ ایندی جیڑھی پھٹی ہے نا تلے ایندے پاݨی دے وچ ݙُبی پئی ہے۔ اے پھٹی کوں پلیم کیتے، غیر اللہ ٹرن ہو ڳیا سامݨے۔ کیا حال؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ اے میݙا اصل بھرا ہے، ݙوہیں بھرا تھی۔ اے میاں صاحب، اے لاٹ صاحب۔ ویسے میں پسینے جو مردا کھڑا ہے نا۔ میکوں پیڑ دے ساڑ کیوں مچدا پئے؟ جو کہیں لڳے پتے پتری لڳی ہے یا کہیں بلڈ کیا آہدن گروونگ، مطلب کہ نکلدا پئے۔ میݙے پیٹ تے ٻہوں زور دا ساڑ مچا کھڑے۔ میݙے وال ٻہوں بوجھے بݨے کھڑن، کیونکہ ہوا گھلی کھڑی تاں اُݙوں موٹر سائیکل سپیڈ تے ول ایویں توں وال میݙے کافی خراب تھی کھڑن۔ میں پاݨی دی سنبھال کرݨ اڳاں ویندا پیاں۔ اڳاں توں مطلب کہ سنبھال کیتی ہے کہ پاݨی توڑ پُڄ ڳئے، کوئی نہ والا نہ ہووے، ادھے نالے تھئے کھڑن، ادھے نالے نہ تھئے۔ ہوں 8 توں 10 منٹ پاݨی رہ ڳئے۔ ٹینشن پوری ساری چپالی the tension ہے تاں میکوں اڄ پاݨی دی آئی۔ دنیا پور وی ہیں ڳالھوں میں سپیڈ اچ ڳیا تے واپسی میں سپیڈ اچ آیا۔ میں کہ او نہ ہووے پاݨی the time table نکل ونڄے۔ ݙٹھے وے ایݙے حالی پاݨی اتھاں آیا ودے، ادھا حصہ اے رہندا پیا، ادھا حصہ ادھے کوں کراس کر ویسے۔ ول ہݨ درمیان دے وچ وڑ دے ݙیہدے ہیں۔ خیر اے نالے فل ہن۔ ݙٹھے وے اے ٹرن ایکڑ دے، اے ساݙے، اے کہیں ٻئے دا ایکڑ ہے، ٹھیک ہے، اے ساݙے بنے، اے ہݨ پاݨی اے کلیئر آوݨ والا ہے۔ لیکن ہک او نالی تے ہک اے ہے، اُݙوں فرسٹ تھی ڳئی، اُݙوں لاسٹ تھی ڳئی نالی، ایویں سمجھ ہاف کنوں وی گھٹ پاݨی آ ڳیا، لیکن ٻئے جیڑھا ٹوٹل دے وچ پاݨی ݙٹھے وے، او نظر آندا پیا ہوسی، کلیئر پہنچ ڳیا۔ چلو خیر، ہݨ ول تہاکوں ملدے ہیں ول کتھاں دکان تے ویندے، کوئی فریش تھیندے ہیں، ول جیویں صورت حال ہے۔ پاݨی ویندا، پاݨی ویندا۔ نہ ویسی پاݨی۔ اے تھوڑا کم فرق۔ بس خیال کر، تھلے کھاویں۔ بند ہے، منظور ہونا کو آ کے۔ تک منظور کر کے تک وی پاݨی پورا کرو۔ ہتے نے مارا موقع ہے۔ مرے، میرے والے، ساݙے والے۔ چوکی دیر لائی وی؟ دھک پراں۔ چل پکی پروں۔ توں چوکی دیر لائی وی؟ پتلا، پتلا، پتلا۔ پتلا، پتلا۔ کافی۔ امرین بند۔ سائیکل چلدے پن؟ ہاں۔ تے توں کمائی پر کہیں چاہیے ہم سب جانے۔ ایک گھنٹہ۔ دور کیویں لڳے باقی چھوڑ۔ ہائے ہائے۔ کجھ ویسے آسرا تھی ڳئے۔ نظریاں دی پڑے کتنی ہے۔ واہ واہ، اے صحیح۔ میں سمجھا کہ ٹوکا چاپ ڳئے۔ لیکن سجی میݙا پاݨی دا وار ختم تھی ڳیا ہے۔ بھرا اللہ رکھے تے جرا دا چھوٹا چھوڑ ݙیکھݨ واکے ماݨا خود ݙیکھے ماݨے۔ نکا اوں سائیڈ ساکوں نکے دا خطرہ ہے۔ اوپے، ٹھیک ہے۔ لیکن اے خود پوری کلیئر ہی چپ ڳئی ہے۔ میکوں ساہ چڑھا کھڑے تے او اللہ رکھے بھرا کوں وی ساہ زور دا چڑھا کھڑے۔ خیر، میݙا پاݨی تاں ویسے وارا ختم تھی ڳئے، لیکن کیا ہے کہ دل دے وچ کجھ ہمدردی وی ہووݨی چاہیدی۔ پیر دھو گھناں۔ اے چل بھئی، آ جا، موبائل ڈھائی نہ پوے۔ چلو جی، ݙٹھے وے، اے کتنا پاݨی ایویں ضائع تھی ڳئے فضول۔ ایݙو وی تے ایݙو وی۔ چل بھئی۔ لیکن کسے دی مدد کرݨ نال ٻہوں خوشی تے ثواب ملسی۔ چلو خیر، ہاں۔ اللہ بچا لے، چلو ٹھیک ہے۔ اوکے سر، اوکے۔ تابعدار۔ چلو جی، کم کلیئر۔ ہݨ من دے گھر ور من دے کیا کرݨے؟ پیٹ پوجا تاں کرݨے۔ کہیں دا نواں طریقہ اتھاں رکھݨ دا۔ کک صحیح طرح مری ونڄے۔ گیئر اچ کھڑیو ہو، شرم کر۔ Very good. چلو، ایویں کلچ دے بغیر ونڄاں، کیونکہ ہک ہتھ اچ موبائل ہے تاں ول ٻئے ہتھ نال ڈرائیوری کرݨا بہت مشکل تھی ویندے۔ اڄ تاں ویسے گرمی وی زور دی ہے۔ بہرحال، چس آ ڳئی ہے۔